बिल्कुल ठीक है भाई, बिल्कुल ठीक है। दुआ वराय तंजील नूर इमामत बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। अल्लाहुम्मा कुन लिवलीका हुज्जत इब्न अल-हसन अल-अस्करी अलैहि सलातु व सलाम। सलावातुका अलैहि व अला आबाइहि फी हाज़िहि सआति व फी कुल्लि सआ من ساعت الليل والنهار وليم وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي وكروب المؤمنين بحق اخي كل حسين يا ابل فضل العباس عليه الصلاه والسلام نزيلوكا ہے سو متجاحت رکابی وظائفکا ہے سو كنتو من البلاد يا صاحب العصر والزمان ادركني ولا تهركني بحق امك وجدتك سيدة النساء العالمين يا مسخر سخر لي بحق دم المظلوم عليه السلام اللهم صل على محمد وآل محمد يا مولاتي صاحبان ایمان وارثان ایمان دی عزت و عظمت تے اول تو آخر تک باواز بلند صلوات پڑھو ماشاءاللہ اللہم صلی علی محمد و آل محمد اپنے اپنے مریضان دی شفا یابی مرحومین دی مغفرت شہدائے ملت جعفریہ دے بلندی درجات اپنے اپنے گناہوں دی معافی مرحومین دے گناہوں دی مغفرت اور اسیران ملت دی رہائی دی خاطر بھی ایک مشترکہ درود پاک واجب سمجھ کے اندر بار والے خلوص نال تلاوت اللہم صلی علی محمد والے محمد وارثاں نے ذکر پاک دے ارواح پاک دی تنزیل دی خاطر سر جھکا اکھا بند کر کے اول تو آخر تک اونچی صلوات اللہم صلی علی محمد والے محمد اجازت ہے صلاۃ المؤمنین میں نماز عشق شروع کراں پورے دن حضرت امام صلی اللہ علیہ وسلم نے اتنے عظیم مداخانہ تو بادشاہ دا ذکر پاک سماعت فرماون دے بعد رات دے اس وقت وچ گرمی دی شدت دے موسم وچ میں جناب دی زیادہ سما خراشی نہیں کرنی ہر بندے نو میرا موضوع یاد ہے جو میں کیا پڑھنا ہے مجلس وچ بیٹھا بچہ بچہ سمجھدا ہے جو میرا موضوع کیا ہے حضرت امام حسین علیہ السلام دا ذوالجناح ہے جدا نام ہے مرتجز اسے تو ہی میں اپنی مجلس شروع پیا کردا چونکہ انہیں بھائی یاد دیوانہ صاحب بھی پیادے ان مشاہ میں غریبہ ہو گئی میرے بعد حسین دی مشن دی سب تو بڑی تبلیغ یعنی حسین بادشاہ دا ماتم ہونے مظلوم کربلا دے گواہ دی شبیہ آنی ہے تو میں شریف علاقے دے شریف شیعہ سنی عزاداراں نوں زیادہ زحمت دیتے بغیر اپنی مجلس شروع پہ کردہ بادشاہ دی سواری ہے نام مرتجز ہے بھائی کالے ہوں جڑا حیران ہوئے حیران رہ جائے بیٹا جی دی عبادت ہوئے وہ شامل ہو جائے دنیا دا عام حیوان نہیں اللہ دے عرش دا فرشتہ ہے میں اپنے ایک ایک لفظ دا ضامن ہوں میں پھر آ میری تھی مجلس تمام ہوگی نہ میں لڑنے نہ میں جھگڑا کرنے نہ میں ممبر پاک تے کسی نال مذاق کرنے صرف نماز عشق پڑھن دی جگہ ہے میں پوری زندگی بہت زیادہ تواڈے سامنے پڑے میں ڈیڑھ سارے سناسا چہرے میں کم از کم اپنے آپ سر جھکا کر کے صرف ملکاں دے ذکر نو قرآن سمجھ کے تلاوت کر چاہے وہ مجلس فضائل دی ہے چاہے مصائب دی ہے چاہے جشن ہے چاہے محرم ہے حسین دی بارگاہ دا ادب ملحوظ خاطر رکھ کے بے اقدام وچ پورا دن کو میری ذاکری واسطے ایک بندہ ہی نہیں بیٹھا صرف حسین دے عشق وچ سارے بیٹھے کتاب کا نام ہے علی جون بھائی ذوالجناح زندگی چ موقع ملے ضرور پڑھنے ڈاکٹر ضمیر اختر نقوی محرر
انہاں 571 صفحے تے صرف ذوالجلال دی عزت لکھی ہے. اس دے دو چار اقتباسات میں جناب دے حوالے کراں. میں پہلا لفظ آکھے دنیا دا حیوان نہیں اللہ دے عرش دا فرشتہ ہے. اور جی میں زین العابدین دی امامت دی گواہی واسطے اللہ حجر اسود نو پتھر دی شکل وچ نازل کیتے. یہ تہاڈے وصول کرن دی کیا بات ہے عزیزان. نو تھوڑا جہا سوکھا کر کے دسی جاواں بھائی حجر اسود بھی پتھر نہیں, یہ بھی عرش دا فرشتہ ہے. اور یاد رکھنا اللہ اور انبیاء دے درمیان میثاق کے ولایت علی دا گواہ ہے حجر اسود. شاباش, شالہ حد کسے کمینے دے محتاج نہ ہو. اچھا جی ہوں اللہ اور نبیان دے درمیان اللہ گواہ بنا کے حجر اسود نو بھیجے انہیں ایک عرش دے فرشتے نو. آؤ یاد جی مجلس میں شروع کر چکا ہوں, بلکہ ایک حصہ یعنی نماز دی ایک رکعت میں پڑھ چکا ہوں. میں پھر دوہرا دیواں جناب واسطے جو حجر اسود دی طرح مرتجز بھی حیوان نہیں, جویں حجر اسد پتھر نہیں مرتجز حیوان نہیں, وہ بھی اللہ گواہ بنا کے فرشتے نو پتھر دی شکل وچ نازل کیتا ہے. مرتجز نو حسین دا گواہ بنا کے اللہ حیوان دی شکل وچ نازل کیتا ہے. اور معراج بیک دائم میں 18 جیٹ یعنی 10 محرم دی شام نو بھائی جان اعلان ہے. کسی بھی معتبر کتاب وچوں معصوم دی روایت دے حوالے نال کوئی بندہ مرتجز دا شجرا بھی کھاوے ہے ہی کوئی نہ, چونکہ عرش دا فرشتہ ہے اللہ گواہ بنا کے نازل کیتا ہے. اے آئے حسین بادشاہ دا ظہور 3 شعبان 4 ہجری, حسین دی آمد دے 2 سال یا پونے 2 سال بعد اللہ مرتجز نو حکم دیتا ہے تم بھی مدینے چ نزول کر. میں ایک 70 حوالے کراں, کوئی تھکے ہوئے بندے دا ایک ہاتھ تھوڑا تھوڑا بلند ہوے تے میری اے ڈیوٹی تھائی تمام ہو ونجے. عقل دا علاج کر, جیندی سواری واسطے حیوان دی شکل وچ اللہ فرشتے نازل کرے, یعنی جیندی سواری والی حیوان والی جنس بھی اللہ نازل کریندا ہوے حسین بندیاں دی طرح پیدا نہیں ہوندا. شاباش, باجماعت بول دیو حیدری علی. تواڈے سنن دے کیا کہنے, مالک تواڈوں سلامت رکھے ماں حسین دی 12ویں بادشاہ دے ظہور تک بادشاہ دا پاک ذکر نصیب فرمائے. اور ظہور پاک دے بعد جدہ سیداں دے وسن دا موسم آوے پھر تمہوں سیداں دے وسے گردیاں مالک خوشیاں وکھاوے. عرش تو نازل ہویا تا ظاہری بچپن, مرتجز دا بھی بچپن ختم, میری مجلس فضائل والا حصہ ختم. مصاحب جتنا تجا سن سو اتنا میں پڑھنے, بوجھ بن کے نہیں. ہنجو پننی انتے اس تو پننی انتے جیندے آج اکھیں دے ویدیاں 3 گھنٹے چھ 9 بھرا کس گئے. ہاں اکھی ویندے ہاں دیوانہ صاحب تجا دے ساں ہکے فقیر دے سجدہ ریز ہیں. میں ایک فقیر دی دعا دا دا کے رہا فقیر دا موعظہ ویکھن ہوے میں ویک لے. میں رات ستاں کچھ ہو رہا خواب وچ فقیر حکم دیتا ہے سویرے تے حسین دی مجلس پڑھنی ہے, میں ذاکر ہوں. ایک ولی دین آئے تھے جو میں ممبر پاک تے کھلوتا, ذاکر زامن نہیں, زامن ہوئے جنہوں 72 جنازے تے ایک وین دی اجازت ملی. اے بانیان دا خلوص, خلوص ہوئے تو ود بندہ پھوڑی پین کے وچھائے تو ادھی رات لے دیاں پردے جوندیاں ماما تھیاں مہمان. میں تواڈی تھکان دا ضرور احساس ہے جو بندہ اپنے جوان پتر دے جنازے تے رو رو کے تھک ویندا ہے. تھکے بیٹھے اس اوپر تھوڑی دیر سو جو 100 جوان پتر حسین دے ہک اکبر دی جتی تو قربان تے انہاں دے حصے دا تسا رونا ہے جنہاں جنازے تے رونی کئی نہیں دتا. اگر تواڈے ذہن وچ ہوے نا جو اج ائی دا محرم تے دیں گی لے تواں نہ کسے ذاکر دی ذاکری دی ضرورت نہ بھائی یات میرے موضوع مضمون دی ضرورت. اس لیے ذرا اکھاں بند کرو, شعور دی نگاہ نال ٹبے کربلا ویکھو, کھنڈے ہوئے شہیداں دے جنازے. واہ بھائی
کوئی دیر لگی، میری ہر اکھ تائیں نگاہ پہ پہنچ دی ہے، شور نہیں جدہ ہر اکھ دا وضو ہمنا ہے، اس لئے میں سمجھنے جو نماز مکمل ہو گئی، پونے دو سال حسین دا سن، مرتجز اللہ نازل کیتا، مدینہ شہر پاک بتول دا دروازہ ہے، دروازے تائیں مرتجز نو گھن آئے نا علی، دروازے تے آکے حیوان نہیں نا فرشتہ ہے، گوڑیاں زمین تے رکھ کے دہلیز سیدات متھا ٹیک کے ہولے ہولے اپنی زبان اچ بیٹھا دے علی دا حکم نہ ہوندا میں اس دروازے تو کدی اندر نہ آوا، بسم اللہ کرا، خوش نصیب ہونا ماں حسین دی تواڈی مہمان، میں بھجن مرتجز دا جندی ہنے شبی آسی نزول بھی اپڑدا، پھر اس زمانے چ میری باقی ساری مجلس ہے، بڑی دیر دروازے تے مرتجز رونا، پھر علی آکے امر امام ہے صرف میرا امر نہیں جڑی پرد چ بیٹھی ہے اس آکے میرے حسین دا سنگتی اندر لے آؤ، بھائی واہ، میں تو سمجھا ہی بندے تھک گئے حسین، پر اللہ مناصر شہید ٹھیک آدھا ہی بندہ تھک سکتا ہے عقیدہ نہیں تھکتا، تے مجلس وچ بولدا ہی عقیدہ ہے روندا ہی عقیدہ ہے، جیڑا نیت کر کے بیٹھے جو میں غریباں دی اج دی نماز عشق دا سجدہ شکر ہے یعنی آخری مکانے تے میں ہائے کر کے جانا ہے، او بندہ ہن جھولی پھیلاوے تے تیاری کرے، علی آکھے نبی دی تھی دا حکم ہے، بد بھائی جان ایک لمحہ ضائع نس کیتا، سین پاک دے اندر اکھاں بند سر جھکا، تہاڈیاں زندگیاں دراز ہوئے تو مرتجز حویلی چاہے ادو حسین ماں دی جھولی چھوڑی، پونے دو سال دے سن وچ ظاہری بچپن، امامت دا بچپن نہیں ہوندا مگر ظاہری بچپن، حسین ٹرنا شروع کیتا ہے ادائی جدے مرتجز ہوئے کول آ کے حسین صرف انج ڈٹھے جویں حسین چاندے ہون جو میں سوار ہواں، کیڑا بندہ ہے جیڑا ہائے نہیں کر سکتا، حسین صرف سوچے میں سوار ہوں، مرتجز اگلے دوئیں پیر اگاں ودھائے پچھلے دوئیں پیر پچھاں ودھا کے شکم زمین نالا کیا دے، بسم اللہ آیا جو نوکری کرے نا چاڑا، واہ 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 مرحبا جرکم من سید آبی رات دے سویلے ماتم کرنا لے شریف شالے ہاتھ کسے کمینے دا موتاج نووے جیو پے، مرتجز آکھے یا سواری کر، پونے دو سال دے سننے چھے حسین سوار ہوئے، سہن پاک سیدہ دے سات چکر مرتجز لائن، وقت حسین گردن تے ہاتھ رکھ کے آکھے ہون لہا، ایسا پاگل نہیں جو آج تین شبی بنا کے سنبو دے چم دے ہیں، وڈی اس زبان تو جاری ہون والی ہائے دی عزت دی قسم، جدا آکھے نہ لہا پھر انہیں اگلے سنبگا، پچھلے پچھاں شکم زمین نال وط پاسا ٹیک کے کئی وار حسبی اللہ پڑھ کے لہایا، حسین سواروں کے لتھے تے محمد اچھا رنے، واہ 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 یار کیا میار حیات تیرے مجھ میں دا، بھائی علی حسین تیرا کتنا خلوص ہے، کیڑا شریف ہے جائیں ہائے نہیں کر لی، میں بسم اللہ کرا نبی اچھا رنے جو میں تواڈے رومن دی آواز، علی جون جی دا محمد اچھا رنے پھر علی رنے، جدہ علی رنن پھر پاک سیدہ رنن، پاک سیدہ رنن پھر حسن رنن، جدہ حسن رنن نال حسین رنن، جدہ پانچ تن پاک رنن، پانچ تن پاک دے دکھاں تے سکھاں دی، بھائیوال تو مسلح چھٹے مٹی، تو پہلے حسین نو چایا وط حسن نو چایا، کھڑا ون تے پالن علی ماں شہزادے ان جھولی چپا کے آولے علے بیٹھیا دی، میں جو دکھاں سکھاں دی گواہ ہاں، دسو تا سہی آج وطن تے رون دی وجہ، سیر تے ہاتھ رکھ کے محمد پہ فرمائیں دین، فضا دی منظر دسانا، اے گھوڑے تے چڑن تے لان دی عمر دو سالے یا ستونجا سالے، جیڑے نو سمجھے پہ فرمائیں دین، گھوڑے تے سوار ہو کے سوکھا پونے دو سال دا لان دے یا ستونجا سال دا، فضا دی اللہ دے نبی یقیناً جندہ ستونجا سال سننے وہ سواری دا دیو سی، تھڑا سا پر کیا دینا سن آئی، پونے دو سال نہ گھوڑے تے بان دی عمر آئی نہ لان دی عمر آئی، بیٹھا ہی سوکھا ہے لتھا ہی سوکھا ہے، توں گواہ اسے ایک وقتہ سی، یہ حسین اسی ستونجا سال دا سانو سی،
کربلا دا جنگل اسی تیرے ویدیاں اسے مرتج اس دی زین تے باسی وی اوکھا تے لاسی وی اوکھا مرحبا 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 اے ترتیب آزاداری بھائی کیا بات ہے میں راضی ہاں جتنے تک می علی حسین میں جاونے میں دعا کردا ویسا انشاءاللہ حسین دی اما کسے دا محتاج نہ کرے ہر بندہ مجلس جیڑا ہی بیٹھا ہے رو رہی ہے فضا نو انتظار رہی آ گیا موسم چڑھ پیو اج والا دن میں بڑی لمبی مجلس جنوں چھوڑ کے نتیجے تے آ گیا 71 جنازے چاہ کے تھکا ہویا غریب یہ اج والا دن 72 گھنٹے دی ترے جتنے سنی بیٹھے ہو اج دا دن نہیں میاں صاحباں مجلس کرائی ہے سبیلاں لگی ہویاں چھاں دا بندوبست ہے یہ ممبر تک پانی موجود ہے جن اترے لگے جتنے واری دل کرے پیوے او اہل سنت براؤں میرے سر تے قران ہے من قران دی عزت دی قسم ہے اس سے جیڑ دی گرمی چ 72 گھنٹے محمد دا پتر تسا واہ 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 مرحبا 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 اجرکم من السید آوے کیا بات ہے بھائیان شبی آسی نا مجلس پا کے بس شبی دے انتظار تھوڑا تھوڑا ہی عبادت ہی کر دے ہو تیروں جے تھکو نہیں تو میرا دلے میں تو حسین دا ایک حملہ ہی سنائی چاہ زندگی دا پتہ نہیں سا دا وسا نہیں نصیب چاہ گئی ہے جو میں پڑھا حسین دی شہادت تو آڈی تھکان دا یہ احساس من رات دے ویلے دا یہ احساس تو سے شریف ہونا تے شریف نال آئی ہو سندھیاں تے ہن دے لے گئے تے اے دے لتھے دا ویلا ہوئے جدا ہر شریف نو تانگ ہوں دیئے میرے نال دیئے میں جلدی گھر ونجا میں اج دے دیں دی عزت دی قسم ہے تساں خیر نال دیاں رلا کے گھر وال ونجنا ہے اس ویلے جنگل چ علی دیاں دھیاں رول ونجنا ہے تیرا دل دی اکھی نال کربلا دا ٹپا ویکھی او ویلے جلے کھلیا دیئے ہن میرا کوئی نہیں ریا مرحبا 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 شور دا نام مجلس نہیں عبادت کیا بات ہے ممبر تے حسین دے لوے خان تے ماتمی تو لے کے جدا ہر بندے دی ہنجا سی اس لئے علی حسین میں تواڈے واسطے دعا منگنی ہے اس لئے میں مرتجز بادشاہ تو آئی تواڈے واسطے معجزہ منگنے ایک دعا جڑی زندگی بھر قبول نہیں ہوئی میں فقیر دی موہرا ہو دل وچ رکھ تے ویکھ حسین دی سواری دا معجزہ ویکھ بادشاہ دی دتی ہوئی عنایت تے خیرات حسین دے ہاتھ وچ زخمی گھوڑے دی واگ راواری زخمی سواری زخمی مریم کربلا دے خیمے دے بوئے تے اولے اولے کلے آدھے نلی دیاں تسیاں دیاں بھرا دا آخری سلام آفرین آفرین مرحبا مرحبا جرکو من سید اللہ تسا سن کے ہائے کی تی تے جنہ نال وطن تٹرین میاں نو بھرا تے ترائے گھنٹے چکھیں دے وے دیاں آٹھ کوس گئے تے نامہ کھلا دے میرا آخری سلام سوکھا سنے ہو سی تواڈی ہائے نکلی سی آزادیاں ماتم کی تالی دی دی اشارہ کیتا ہے اچا رومنا نہیں کروڑا سلام نو زبان نو جے عالیہ نو کربلا دی شیر دل خاتون آکھیے او مٹی تیرا دل بہ کے شام غریباں غریباں دے دکھ نو رومنا لے شریفا باقی رنین تے علی دی دی استقلال دی خالق بن کے آدی حسین اج دے دے قانون نہیں جے سلام کر کے بجنا ہے اس ولنا نہیں احمد جائی جائے ترنے ادا سلام آخری عمر نے پھر فرمایا حسین ایک منت لا اے سلام باہر نہ کر ذرا اندر آ بہن دے دروازے تے بھرا اچا رونا میری زندگی دا دستور ہے میں ہر مجلس ہی دعا منگدا تے مسائب وچ منگدا جیڑا جیڑا حسین نو رووے جیندی اکھ وچ زندگی وچ ہک ہی ہن جائیے اودی اکھ اتنے تائیں موت واسطے بند نہ ہوئے جتنے تائیں حسین دا وستا شہر نہ ویکھے میں کئی وار دا بہن برا دا زوارا میری دعا شالا تو دا محرم کر بلا کرے میں کہ ایسی روحانیت روز مجلس وچ نہیں ہوندی میں پردا کھلاں تے میری ہنج نہیں پئی رکدی اے یقین ہے جو پردے چ وارث ہیں ہاں جتنے تک میں پہ پڑھدا جائیں دا دل کرے جتھے دل کرے لگاوے تے بے ونجے میں آزادار نو نہ کدی جھنکیا ہے نہ روکیا ہے میری جرات ہی نہیں جائیں دا جوتیاں کول بے کہ سجاد سلام کر کے آکھے تیرا شکریہ میں اس نو میاں جی آکھا تو پچھا ہٹ جا یا اتھے بے جانے جتھے دل کرے جائیں دا دل کرے اور لگاوے
جنوں گل بھولی نہیں میں آکھے بھرا دروازے تے اچا رونا ہے بھینا دے سامنے بھرا رومن بھیڑا موک ویندیاں پر کیڑے سلام کرا آلیا دے حوصلے نوں پیا دین رو نہیں تے دسا اندر کیوں نہیں آندا حسین فرمایا آلیا میں اندر تاواں میری بڑیاں مجبوریاں بی بی آ دین تو مجبوریاں دس میں علاج کرا میں زمانے دی بتولا یار تواڈے سنن دے معیار نوں میرے لکھاں سلام بھائی کیا بات ہے تو مجبوریاں دس میں علاج کرا میں کائنات تے اس ویلے ولیت العظما ہاں حسین فرمایا آلیا میری پہلی مجبوری باویری پڑھدے ہن اللہ درجات بلند کرے او فرمیندے ہن جان بوجھ کے حسین دروازے تو دکھ دسائیں دے کھلن جو متاں میں انج اندر ونجا تے اے وینا تو مر ونجن متاں میرے زخم نہ ویکھ سکن آدے پین اگے جداواں نہ تیرے سلام تے واگ نپن والے ہوندے ہن ڈھیر اکبر واگ نپیندا ہی قاسم اون محمد غازی ہن ویکھ نہ بھرا دی غربت گھوڑے دی واگ نپن والے کوئی نہیں اے بزرگاں دی رکھی ہوئی جوانا اور رسم ہے جدا دس محرم دا دن ڈھلدا ہے نا تساں نوٹ کیتو سی تے شبی برآمد ہوندی ایک چار سال دی برکے علی سید آزادی نو مرتجز دی شبی دی واگ دیندے نے اے سنت کدا بنی حسین آکھے واگ نپن والا کوئی نہیں آلیا دے کنڈ پیچھے کھلی آئی 3.5 سال دی بتول سر تے ہاتھ رکھ کے دین وانج دروازے تے زخمی بابا مجبور آئی گھوڑے دی واگ نپ لے پر حسین دی دھی بن کے نہیں میں آلیا دی فوج دا سپاہی بن کے وانج او با ایک دائم اجرات دے اس ویلے رومن والے آفرین آفرین مرحبا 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 ذرا لفظ قبول کرو تے ایک ادھا بندہ جی دی ہائے نہیں نکلی او وی سین تو پنن دی تیاری کرے 3.5 سال دا سن دروازے دے اندر ایک قدم ایک بار سر جھکا اکھا زمین تے سجا ہاتھ متے تے کھبا اتا کر کے پیا دی اکبر دا تسا بابا گھوڑے دی واگ مہندے او بھینا راہ پیاں ویدیاں نے تو سہائے کیتی حسین زمین تے بہ کے آدھن میرا اللہ میری غربت ویکھ اے میری او دھیے جنوں میرے سینے بغیر نیندر نہیں آندی آج نہ میرے منہ دائیں وے دھیے نہ میں بابا مرحبا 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 بھائی کیا بات ہے یار کیا بات ہے یار میں تا سجی شالہ پتران دی زندگی انہیں بھائی سفید ریش بزرگاں جوانا ہو نہ میں آزادار دی توہین کرنی ہے نہ میں تواڈے نال مذاق کرن آیا نہ ہی میرا بھی علی حسین عقیدہ ہے جتھے کوئی ایک بندہ ہی مجلس ونجاون آیا بیٹھا ہے جڑے پھوڑی تے آویں نو پھوڑیاں سہاون آندن ایتھو اس بچے تو لے کے بزرگ تائیں اس لے رات تے دنیا دے کہیں کام نو کوئی نہیں بیٹھا جڑا بیٹھا اس سے واسطے بیٹھا ہے جو بے موسمیاں لٹیاں نال عیدیاں دیاں تے اے ویلے علی دیاں دھیاں دی لوٹ دا ہائے غریب ہائے حسین کر کے وین کرن والا شالا اپنے کہے نو نرویں انہاں بلندوں دی آوازاں انہاں لڑدیاں ہنجوں دی من قسم ہے میری جو ترتیب ہے میں اسے نال پڑھنے حسین دھی نو چاہ کے ہاں نال لایا تے پے فرمین دن میرے جیندیاں تو کوئی باہر آو نہیں وین دا حکم ہے میں اندر آنا جتنیاں کوئی کتاباں منگے میں لے آواں حسین اندر آئے صاحب کتاب لکھے بہن دے سامنے بھرائے تا داڑی چو خون انج پیا ڈھاندا ہی جویں ساون دا بدل وسدا ہے بی بی وچھائیے ماں دی چادر جس دی ہن تک آئے نہیں بڑی حسرت نال حیات دیوانے آکھے آئی بھائی دے غم نو جو اکبر دا لان سنا میں وے دریا مجمع چو کچھ بندے بالکل پتنی کسے مجبوری تو چپ بیٹھے رہن اکبر دا لان سن کے جمانہ آئے نہیں نکلی فضا دی تلوار دی ٹیک لے کے بوں اوکھا بھین دی چادر تے غریب بیٹھا ہے جدا حسین چادر تے بہ گئے بی بی آکھے ایک واری ذرا زخمی ہاتھ چھا حسین زخمی ہاتھ چائے بی بی آ دیے فاتحہ پڑھ لے اکبر دی مکھانی ہنے جو ماں ملنا سی آئیں نہ آکھے میرا سونا کٹھا میں کہیں نہ پرچایا المان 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 مرحبا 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 بھائی اجازت ہے میں تھوڑا جی اور پڑھ بسم اللہ صاحب اجازت ہے میں تھوڑا جی پڑھ لیں حسین دے ماتمیوں تو اجازت مانگ کے میں تھوڑا جی اور پڑھا جڑے بیٹھے ہو چٹیاں داڑیاں والے بزرگ جنہاں ذاکر سنے ہوئے جنہاں نو ذاکری دی ترتیب دا پتہ ہے جاں بہن بھرا راج گلا نہ ان کیتیاں اجا بھرا بہن نو شام دے موڑا دے آوکھ نن دسائے
ਜਾਂ ਜਿਹਨਾਂ ਦੀ ਅਬਾਸ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਜੁਰਅਤ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਉਹਨਾਂ ਚੋਂ ਇੱਕ ਬੇਗੈਰਤ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਉੱਚਾ ਬੋਲਿਆ ਹੈ, ਆ ਦਖਲ ਹੈ ਹੁਸੈਨ ਪੁੱਤਰ ਮਾਰੇ ਗਏ ਨੀ, ਬਿਰਾ ਮੁੱਕ ਗਏ ਨੀ, ਫੌਜ ਕੁਸ ਗਈ ਹੈ, ਜ਼ਿੰਦਗੀ ਬਚਾਵਣ ਵਾਸਤੇ ਮਸਤੂਰਾਂ ਚ ਨਾ ਬਹੋ। ਹਾਸ਼ਮੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬਾਈ ਜੀ ਇਹ ਛੋਟੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਆ ਦਖਲ ਹੈ ਯਾ ਮੌਤ ਵਾਸਤੇ ਤਿਆਰੀ ਕਰਕੇ ਬਾਹਰ ਆ, ਯਾ ਮੇਰੀ ਫੌਜ ਤੇਰੇ ਖੈਮੇ ਦੇ ਅੰਦਰ ਆ ਸੀ। ਹੁਸੈਨ ਦੇ ਮੁਤਲਕ ਫਿਜ਼ਾ ਦੀ ਰਿਵਾਇਤ, ਜਿਹੜਾ ਇੱਕ ਲਾਜ਼ਾ ਪਹਿਲੇ ਚਾਦਰ ਤੇ ਔਖਾ ਬੈਠਾਈ, ਜਦਾ ਦੁਸ਼ਮਣ ਉੱਚਾ ਬੋਲੇ ਬਿਜਲੀ ਵਾਂਗ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਤੜਪ ਕੇ ਹੁਸੈਨ ਉੱਠਿਆ ਹੈ, ਅੱਲਾ ਦੇ ਆਰਸ਼ ਤੋਂ ਆਈ ਹੋਈ ਤਲਵਾਰ ਬੰਦਾ ਸ਼ੀਆ ਦੇ ਘਰ ਜਮਿਆ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜੇ ਸਹਾਇ ਨਹੀਂ ਕੀਤੀ ਉਹ ਸੜ ਜਾਵੇ। ਹੁਸੈਨ ਬੇਨਿਆਮ ਕਰਕੇ ਅਲਮ ਕੀਤੀ, ਕਿਸੇ ਦੇ ਚੜਾਵਣ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਨਹੀਂ। ਮਰੀਮ ਕਰਬਲਾ ਦੇ ਖੈਮੇ ਨਾਲ ਮੁਰਤਜਿਸ ਦੀ ਬਾਗ ਲਟਕੇ ਨੇਜ਼ੇ ਦੀ ਟੇਕ ਨਾਲ ਉੱਛਲ ਕੇ ਮੁਰਤਜਿਸ ਦੀ ਜ਼ੀਨੇ ਚਾਇਰ, ਹੁਸੈਨ ਵਾਗ ਚਾਹੀਏ ਮੁਰਤਜਿਸ ਕਦਮ ਚਾਹੇ। ਇੱਕ ਵਾਰੀ ਮੁਰਤਜਿਸ ਨੂੰ ਰੋਕ ਕੇ ਦੋ ਅਗਲੇ ਪੈਰ ਬਾਈ ਜੀ ਬਾਹਰ, ਦੋ ਪਿਛਲੇ ਕਨਾਤ ਦੇ ਅੰਦਰ, ਤ੍ਰੈ ਵਾਰੀ ਡਿੱਠਾ ਹੈ ਆਸਮਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਬਸ ਤ੍ਰੈ ਵਾਰੀ ਡਿੱਠਾ ਹੈ ਭੈਣਾਂ ਦੇ ਖਯਾਮ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਆਸਮਾਨ ਤੇ ਖਯਾਮ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਆਦਨ ਯਾਰ ਅਬ ਹੈ ਮੁਸਾਫਿਰ ਕਾ ਯੇ ਘਰ ਤੇਰੇ ਹਵਾਲੇ। ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਬਾਦ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਬਚਿਆ, ਮਰਹਬਾ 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 ਜੀ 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 ਜੀ, ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮੈਂ ਨੌਕਰਾਂ, ਸ਼ਾਬਾਸ਼ ਜੀ ਸ਼ਾਲਾਈਓ ਹੱਥ ਹੁਸੈਨ ਦੀ ਜਰੀ ਨਾਲ ਮੈਂ ਸੋਨੀ ਬਾਈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਯਾਰ ਕਿਆ ਬਾਤ ਹੈ। ਯਾ ਰੱਬ ਹੈ ਮੁਸਾਫਿਰ ਕਾ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਈ, ਹੈ ਮੁਸਾਫਿਰ ਕਾ ਯੇ ਘਰ ਤੇਰੇ ਹਵਾਲੇ। ਬਾਈ ਜੀ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਗੱਲ ਵੀ ਤੇਰੇ ਨਾ ਦੇਖਲਿਨ, ਕੋਈ ਬੀਮਾਰ ਕੋਈ ਖਸਤਾ ਜੀ ਘਰ ਤੇਰੇ ਹਵਾਲੇ, ਮਜ਼ਲੂਮ ਕਾ ਬੀਮਾਰ ਪਿਸਰ ਤੇਰੇ ਹਵਾਲੇ, ਯੇ ਤੇਰੇ ਹੀ ਦਰਿਆ ਕੇ ਗੌਹਰ। ਆਪਣੀ ਅਮਾਨ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਕੇ ਉੱਥੇ ਆਏ ਜਿੱਥੇ ਇਹ ਗੰਜੇ ਸ਼ਹਦਾ। ਮੈਂ ਫਿਰ ਪਿਆਦਾ ਅੱਲਾ ਤਨ ਕਰ ਬਲਾ ਵਿਖਾਏ, ਨੌਕਰ ਦੀ ਅੱਜ ਵਾਲੀ ਮਜਲਿਸ ਯਾਦ ਰੱਖੇ, ਝਿੱਕੀ ਜਾ ਤੇ ਇੱਕੋ ਟਿੱਬਾ ਜਿੱਥੇ 71 ਜਨਾਜ਼ਾ ਹੁਸੈਨ ਇਕੱਠਾ ਕੀਤਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਲਾਸ਼ਾਂ ਕੋਲ ਆ ਕੇ ਆਦੇ ਨਿਬਨੇ ਸਾਹਿਬ, ਤੇਰਾ ਸ਼ਰਾਫਤ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੂੰ ਸ਼ਰੀਫ ਹੈ ਨਹੀਂ ਨਾ, ਤੂੰ ਕਮੀਨਾ ਹੈ। ਮੈਂ ਬੈਠਾ ਪਰਦੇਦਾਰਾਂ ਚ ਉੱਜੜ ਗਈਆਂ, ਮੈਂ ਤਸੱਲੀ ਪਿਆ ਦਿੰਦਾ, ਤੈਂ ਕੇ ਸਮਝੇ ਮੈਂ ਅਕਬਰ ਮਰਾ ਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਧਾ ਬਚਾਨਾ, ਯਾ ਤੈਂ ਕੇ ਸਮਝੇ ਮੈਂ ਤੇਰਾ ਪਾਬੰਦ ਆ, ਮੈਨੂੰ ਤੇਰਾ ਡਰ ਰੇ, ਮੈਂ ਤੇਰਾ ਮਜਬੂਰ ਆ, ਥੋੜੀ ਦੇਰ ਮੈਂ ਦੱਸਾਂ ਮੈਂ ਕੌਣ ਆ। ਜੇ ਹਾਏ ਕਰ ਲਓ ਤਾਂ ਰੋ ਸਾਰੇ ਬੈਠੇ ਹੋ, ਮੈਂ ਅੱਗੇ ਇਜਾਜ਼ਤ ਲਈਏ, ਜੇ ਤੁਸੀਂ ਥੱਕੇ ਨਾ ਹੋਵੋ, ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਹਾਏ ਕਰਕੇ ਇਜਾਜ਼ਤ ਚ ਦਿਓ ਤਾਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਹਮਲਾ ਪੜਾਂ, ਜੋ ਅਕਬਰ ਦੀ ਮੌਤ ਦਾ ਮੁੱਕਾ ਹੋਇਆ, ਦੀਗਰੇਲੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਕਾਤਲਾਂ ਨਾਲ ਲੜਿਆ ਕਿਵੇਂ। ਮੈਂ ਫਿਰ ਪਿਆਦਾ ਜਿਹਨੂੰ ਜ਼ਾਕਰੀ ਦੀ ਤਰਤੀਬ ਤੇ ਮੌਜੂਦ ਯਕੀਨ ਦਾ ਪਤਾ ਹੋਵੇ, ਜੋ ਪੜ੍ਹੀਂਦੇ ਕਿਵੇਂ ਨੋ ਬੰਦਾ ਸਰ ਜਾਵੇ। ਹੁਸੈਨ ਆਦੇ ਨੇ ਇਹਨ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ, ਇੱਕ ਨੇ ਜਾ ਲੈਂਦਾ ਇੱਥੇ, ਦੂਜਾ ਕੂਫਾ ਦੇ ਰਾਹ ਤੇ ਬਾਲਾ ਮੀਲਾਂ ਤੇ ਵੰਜ ਲੈਂਦਾ ਨੁਖੈਲਾ ਤੇ, ਇਹਨਾਂ ਦੋ ਨੇਜ਼ਿਆਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਬਣੇਨਾ ਇੱਕ ਖੱਤ। ਮੈਂ ਦੱਸਾਂ ਮੈਂ ਜ਼ਖਮੀ ਆ, ਮੈਨੂੰ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਮੌਤ ਖਾ ਗਈ, ਮੈਨੂੰ ਅਕਬਰ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਚਾਵਣ ਮੁਕਾ ਗਿਆ, ਮੈਨੂੰ ਗਾਜ਼ੀ ਦੇ ਬਾਜ਼ੂ ਖਤਮ ਕਰ ਗਏ, ਮੈਨੂੰ ਭੈਣਾਂ ਦੇ ਪਰਦਿਆਂ ਦਾ ਫਿਕਰ। ਇਸ ਦੇ ਬਾਵਜੂਦ ਤੂੰ ਆਖ ਆਪਣੀ ਫੌਜ ਨੂੰ ਆਪ ਪਾਣੀ ਪੀ ਲਵੇ, ਨਾ ਆਪਣੇ ਘੋੜਿਆਂ ਨੂੰ ਪਵਾ ਲਵੇ, ਨਾ ਮੇਰੇ ਤੇ ਕਰੇ ਨਾ ਹਮਲਾ, ਮੈਂ ਚਲੈਨਾ ਤਲਵਾਰ, ਜਿਤਨੇ ਤੱਕ ਤਲਵਾਰ ਮੇਰੇ ਹੱਥ 'ਚ ਤੇਰਾ, ਇਹਨਾਂ ਲੱਖਾਂ ਦੀ ਭੀੜ 'ਚੋਂ ਇੱਕ ਫੌਜੀ ਜੀਂਦਾ, ਇਹਨਾਂ 12 ਮੀਲਾਂ 'ਚੋਂ ਸਜਿਓ ਖੱਬੇ ਤਾਂ ਗੁਜ਼ਰ ਵਿਖਾਏ, ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਆ। ਮਰਹਬਾ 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 ਮਰਹਬਾ, ਇਹ ਮਾਤਮ ਵਾਲੇ ਹੱਥ ਜਿਤਨੀ ਵਾਰ ਮਾਤਮ ਵਿੱਚ ਉੱਠੇ ਨੇ, ਉਤਨੀ ਵਾਰ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਜ਼ਰੀ ਨਾਲ ਲੱਗੇ ਨੇ। ਸ਼ਾਲਾ ਹਯਾਤੀਆਂ ਉਹਨੇ ਸ਼ਾਲਾ ਮਾ ਹੁਸੈਨ ਦੀ ਹੱਥ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਣ ਦੇ। ਹੁਣ ਪੜ੍ਹ ਛੋੜਾ ਬਾਈ ਜੀ ਹਮਲਾ। ਹੁਸੈਨ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਫੌਜ ਤਿਆਰੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੈ, ਘੋੜੇ ਪਾਣੀ ਪੀਵਣ ਲੱਗ ਪਏ, ਫੌਜੀ ਪਿਆਸ ਬੁਝਾਵਣ ਲੱਗ ਪਏ। ਹੁਸੈਨ ਸਾਧ ਮਾਰੇ, ਮੇਰੇ ਸਾਥੀ ਹੋਸ਼ਿਆਰ, ਜਿਹਨਾਂ ਹਾਏ ਕੀਤੀ ਹੈ ਸਮਝ ਗਏ, ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਬੈਠੇ ਹੋ ਕਿਸੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਸਾਧ ਮਾਰਿਆ ਸੀ, ਬੋਲੋ ਨਾ, ਜਾਂ ਹੁਣ ਬਾਈ ਕਿਸੇ ਮਹਿਮਾਨ ਨੂੰ। ਆਖਰੀ ਵੇਲੇ ਗਰੀਬ ਕੋਲ ਦੋ ਬਚ ਗਏ ਹਨ, ਇੱਕ ਤਲਵਾਰ, ਦੂਜਾ ਹੁਣੇ ਜੀ ਦੀ ਛਬੀ ਆ ਸੀ। ਮਾਤਮ ਤੁਸੀਂ ਸਾਰਿਆਂ ਕਰ ਲਿਆ, ਜੁਮਲਾ ਹੋਵੇ ਜਿਸ ਤੇ ਮੈਂ ਚਾਹਨਾ, ਜੋ ਮੈਂ ਹਰ ਹੱਥ ਮਾਤਮ ਵਿੱਚ ਉੱਠੇ ਹੋਇਆ ਵੇਖਾਂ। ਹੁਸੈਨ ਪਹਿਲੇ ਤਲਵਾਰ ਨੂੰ ਆਖੇ ਦਾਵਾ ਸੁਣਿਆ ਹੀ,
اللہ دے عرش تو نازل ہوئے ہو یا لوہا بولے برق غضب الہی کی میں رشتہ دار ہوں حسین میں اللہ دے قہر دی بجلی نال رشتہ رکھ دیاں غریبا دن چوپ کیوں ہے لوہا تڑپیا تے ہولے ہولے آواز آئی کیویں نہ چوپواں اصغر کی قبر کھود کے میں شرم سار ہوں میں نہ اکبر دے قاتلاں تے چلاوا میں تھو پتراں دیاں قبراں مرحبا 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 اجرکم من السیدہ شاباش شاباش میں راضیاں پردے چاہیوں یا ماما تھیاں شالا راضی منجنے جی بیٹا جی جوان میں نوکر پڑا مسائب حسین وادی پیے تو سچاؤ تا صحیح میں خیبر خندق بھلا دے ماں وات رکھے مرتجز دی گردن تے ہاتھ ساتھ نبیسے ہیں یا میں لے آماں سارولا کیا دے میں بول سکتا ہوں وہ دے ہڑا جدہ پہلی دفعہ کیتی آئے میں تھے سواری تو سن لتھے آئے تو اڈی اممہ ویڑے جا کے آئی ایک واری گوڑی واتلا ایک دفعہ پاسا واتلا میں گوڑی بھی لائی آئی پاسا ہی لائی آئی وہ لے ہاتھ ودا کیا دے ان جاؤ ہی کھا تے چادر ہی سنجار متا کوئی وقت آوے حسائے نکلا ہوئے چادر تے کھا دے جاؤ دی لاج رکھے میرے غریب نو کلا نہ چھوڑے تو سواگ چاؤ میں دنیا نو براک بھلا دے ماں بھائی جی پہلا حملہ اللہ تو انو زواریاں تے لائے ونجے 65 میل تے پیو دی مزار تے حسین تلوار روک کے علی دا سلام کر کے گھوڑے تو لتھر بابے دی قبر تے متھا رکھ کے بیٹھے آدے نبیاں دا مشکل کشا بابا خیبر شکن بابا بابا محمد تو دعائیں لے کے ٹھٹے پانی پی کے خیبر فتح کرنا سوکھا ہے بابا اکبر تے قاسم دیا لاشاں چاہ کے دھیاں تے بہنا دے بہن سن کے مرحبا مرحبا اے معجزہ اے معجزہ علی دی دھیدہ اسے لے را جیو پہ یار ایڈے چھوٹے بال تے رشتہ داراں دے جنازے کول کھڑ دین کیا بات ہے بھائی شاباش جائیں دیں بیٹا نصیبوں میں شاباش شالا تواڑیاں زندگیاں یاد تو آدھیں مکمل شہادت پاڑے سن دین میاں صاحب مجمع برداشت نہ کرے میں بڑے شریف تے نرم دل شیعہ سنی ازادار اج کھلا پڑدا مارن مقصد نہیں ہوندا جیڑا بندہ آدھے میں صبح دا آیام جو دا محرم سمجھ کے غریب نو رواں تے میری ایک ہائے نہیں نکلی ہون او تیاری کرے تیری ہائے جانے تے او جانے جے 70 قدم تے بھرا کچھ دا ڈٹھا ہے ہون کر تیاری تے میں پڑا مسائے پیو تو دعا لے کے حسین دوجا حملہ شروع کیتا ہے فرات دے کنارے لڑدے تلوار چلیں دے حسین دے ہاتھے چے کا ہاتھ آیا ہے جیڑا اشارہ نہ سمجھے میں سخت پڑے ہی کجی نہیں اس ہاتھ تے ایک نشانی آئی ہائے ہائے میرا اللہ ہائے میرا اللہ اس نشانی نو سنجان کے تلوار روک کے حسین ہولے جی آکھے اممہ آفرین مرحبا مرحبا میری یمتان دے دربار چو زخمی ہو کے ولی ماں اممہ میں جانگ پیا لڑدا میرا ہاتھ کیوں نہ پیانے بی بی جیس بندے زندگی بھار ہائے کرنی ہو سار جاوے میرا ہاتھ کیوں نہ پیانے بی بی آدن حسین لڑدا رہے ذرا سامنے ویک کے 10 لاش کہن دیئے لاش آلے پاسے ویک کے آدن اممہ میرے علمہ آلے پھرا باس دی لاشے بی بی آدن ہون لڑ ودا مگر توں جانگ کریں دائیں لاش کئی کئی گاز بلان دوں دیئے تے میں نو آدھا ہے پتر تو پوچھ دے ہو اینج لڑنا ہی میں ہاتھ ملیں دا کیوں ٹور گیا اینج جنگا کرنی آئین میری اکھی دے وے دے اکبر جائے پتر کیوں مرا چھو مرحبا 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 واو جوانہ واو شریفہ دیا اولادہ کیا بات ہے سارد ماتم اصغر دی اممہ دی سنت اشالے سے جھولی آلے دی حیاتی ہوئی جنہ جھولیاں جو پتر نہیں اس ویلے تیز محول دا صدقہ اللہ جھولیاں آباد کرے اللہ بھائی دا گھار بار میں دے انقلاب تائیں وستر رکھے انہیں اتھے ماتم ازاداریاں ہوں دی ارمین میں فقیران دا نوکرہ میں ماتمی دا ادنا جیا غلامہ تو اڈی جتی دی مٹی میرے سیرتے ہوئے میرا تاجے تھوڑی جی میری مدد کرو تے میں غریب دا سجدہ پڑا میں سوچیا نہیں جیڈا سونا تو سماتم کی تے ماں آکھے ہون میری تاثیر بکھا اس لئے تلوار نیام اچپا کیا دن آکھو بابے دی امت نو جیویں کوئی مارے
ہن میں ہاتھ تو ہاتھ نہیں چانا حفظ آباد ضلعے دا غیرت مند آزادار شیعہ سنی تلوار واپس آئی بھجیوں یا فوجاں پچھاں ولیاں لکھاں مارا نہ لے کلا چپ کر کے مری ون آلا اچھے ٹبے تو مرد جیز بھی الاندہ یا ماں دا حکم من کے کربلا دی رتی ریت نو ماں دی جھولی سمجھ کے غریب لے بیٹھا ہے علمان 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 مرحبا مرحبا میرے کو ساخت پڑھیندا نہیں پر آج دے دور دا حیات 53 منٹ دھی ملنا منائی زین تے نائی دسدا ماں جھولی پامنائی زمین تے نائی آندا آفرین آفرین مرحبا مرحبا اجرکم من السیدہ 53 منٹ بعد لتھا اسا انجے سلام ودے کرنے ہیں اسا انجے آج تن شبید سم ودے چمدے ہیں او آخر تک بیٹھے کھلوتے اس بارگاہ دی حد تو باہر بھائی دے دیرے تک بیٹھے ماتمی آزادار 17 قدم تو ولے آئے پتہ پہلے قدم تے اس جو حسین لے گئے اے ہو ہی نہیں سکتا مرتجز نو پتہ نہ ہوئے میری زین ہے جو حسین کوئی نہیں 17 جڑا جملہ یاد یاد دیوائے میں چھوڑی میں دم پڑھنا چاہا بھائی پیا دے سنبھلیا 17 قدم تو سنبھل کے پیچھا ول کے قدم چ متھا مار کے دے ول دے اندھیر ہو گئی مینو تھوڑی جی رفتار دی وجہ تو حسین آدھے اتنا تیز کیوں آ دے تھوڑی اما دی چادر تے جاؤ کھا دے ان قرض لا ہمڑائی میرا دل لائی قاتلاں دی بھیڑ چوں راہ بنا کے تن مدینے لے جاواں متھے تے ماتم کر کے حسین آدھے نہیں منجنا اتھو دی گڑے لے جھنکا جھال کے ٹریا ہائے حسین ہائے غریب کرو ماتم تھوڑے مذہب چ واجب ہے نجف لے جاواں شاباش آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من جی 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 نوکراں پیا دن مدینے نہیں منجنا میں اتھو دیگر جھنکا جھل کے ٹریاں نجف لے ونا فرمایا نہیں ہون بابے دا سلام کرائے جنہاں نو میری مجلس دا پہلا جملہ یاد ہے اس لے اگلے دوئے پیر اگاں پچھلے پچھاں پہلے شکم زمین نہ لایا زوات پاس اللہ کیا دے چڑا میں قرض لہاونے آو تن کدائیں تا پہنچاواں حسین زخمی بائیں گلے چپا کے آدن زین تے ہن میں بہ نہیں سکدا جے تائیں قرض لہاونے تیرے گلے چپائیں پینا مینو انجے ایک واری اکبر دی لاش تائیں لے جا میں سجدے تو پہلے سونے پتر دے سینے والا زخم چمنا ہے مرحبا اجرکم من سیدہ اجرکم من الحسین بونجیو یار اللہ جل یا ولی اللہ مرج تا دیں کوئی ہو رہے اج تا انج لگدا ہے آون والی رات 12 ظہور دا اعلان ہو منے میں صدکے ہوا انشاءاللہ کسے کمینے دا محتاج نہ ہوے میں حیات کچھ اور سمجھ کے شروع کیتا ہی بیٹا والیم ڈکن دا ٹھیک ہے میک دا آواز ودھا تے ہن جی میں انہاں دا رومن تے دلے میں کوشش کراں میں 2-17 ہور ہی پڑھاں شیعہ سنی مسلمانوں خصوصاً مجلے سے جتنے بیٹھے ہو سنی بھرا میں توانو پہ سنے نا مسلمان نبی دا کلمہ پڑھن والے ڈھیر سارے ایسے جنہ حسین محمد دی مور تے ہی ڈٹھائی کچھ شراب پی پی کے تیر مریندن مسلمان مریندن حیوان بھاج بھاج کے چلیندہ ہے پہلے حسین دا ایک پاس طواف کی تسجدہ ایک پاس تیرا نال پر روئے وقت الٹے پیران تے دوسرا چکر زل جنا دا مطلب ہوندا ہے پراں والا جدا تیران دے پر ونے نسلے حسین آکھے زل جنا او پراں والا تیرے تے میں راضی میرا نانا راضی قیامت تک میرا ہر غیرت مند آزادار راضی میں حسین وعدہ کرے نہ تے آخری ویلے وفا کیتی ہے قیامت تک جدا شہادت میری پڑی سی شبی تیری ہو سی میری نسل دیاں میریاں او دیاں جنہ دی جتی کدا باہر نہ آئیو سی او دامی دی دی گرے لے تیری لگاما چاہت رکھ کے اکسن دسا امت لہایا کی میں دی کسدا ڈٹھا مرحبا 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 جتھے جتھے کوئی سیدے مگان جالا ہو واہ بھائی واہ واہ بھائی واہ بھائی جی راضی ہو راضی ہو نا تو آڈا میں نو امام حسین علیہ السلام دے آخری سجدے دی قسم میں سارا پروگرام بدل کے تو سا میرے پیر بھائیوں میں نو سجدے دی قسم میں تو آڈا حکم مننا واجب سمجھ کی آیا تیر حسین دے ودا چلیندہ یہ مرتجز دے کنہ تے کوئی آواز آئی جڑا مسائب سنن جان دے متھا قدمہ تے رکھ کیا دے بچ دے تیر جھلو تو من لگ دے راشے تو آڈی دی پہی رون دی ہے
ہائے میرا اللہ، ہائے میرا اللہ، ہائے میرا اللہ، ہائے میرا اللہ۔ اور جڑے دھیاں والے بیٹھے ہو بیاد ہے مولا جے بچ دے تیر تساں جلو تو میں تواڈی دھی نو قاتلاں دی بھیڑ چ رلائی آواں۔ شاباش، آفرین آفرین، مرحبا مرحبا۔ بہو جیو یار، بہو جیو میری قوم دے غیرت مند جوان، میں راضی ہاں بیٹے جیندے ہو نصیب ہو۔ ماما بہنا تواڈی سفید ریش بزرگ بڑی دیر دا ماتم کر لگے، اجازت ہے قبلہ میں نتیجے والا لفظ پڑھ دیا۔ جتنے مجلس سید ہون ہر امتی تو مکان جلو، حسین آکھے تو وانج تیر جانے نہ میں جانا، قاتلان دی بھیڑ اچ میری دھی بہوں اوکھی بئی آندی ہے، وانج میری دھی درا بنا سامنے آئی بھائی جی پہلے حیوانہ دی قطار، اٹھ تے گھوڑے۔ علی دی پوتری آکھے میں زمانے دی بطولہ راہ چھوڑ دیو، جڑے صرف حیوانہ نو او ہٹ گئے راہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ حالے جی آکھیا سو میں سیدادیاں راہ چھوڑ دیو، اچا رونی کیوں آئی، مرتجے سنیا کیوں آئی؟ میں تواڈے جذبات دا احساس سیدن سیدن، اچھا ہن امتی پر آئے مکان چن جی میں جا، میں بڑے حوصلے نال پڑھسا جس وجہ تو مرتجے ٹریا جدا حیواناں دی صف مکی انا تے اگے آئے ن مسلمان۔ ایک چٹی داڑی والے شامی نو حسین دی دھی ہولے ہولے آکھیا یا شیخ حال رائے تابی، ترجمہ کراں جے ہائے کر لو دادی بھئی اے کدائی میرا بابا ہی ڈٹھائی، بابے دا نام اے شامی نیڑے آ کے آ دی دس تیرے بابے دا نام کیا ہے، حسین دی تسی دی آ دی بسم اللہ الرحمن الرحیم، میرے بابے دا نام حسین، حسین دا نام اے، اس کمینے انج راہ دسیا اے مٹی دے جان پئی جنی ہوئی ہاتھ بن کے آ دی مار تلی ائی، ہن تا ہاتھ نہ بلاونا، انہاں دے ہاتھ نہ بلاونا، دو منٹ حوصلہ کراؤ میں مصائب پڑھنا ہے، بڑا حوصلہ بھائی جاندا ہے، بڑا حوصلہ، بڑا حوصلہ، بڑا خوش نصیب ہے میاں علی حسین، خوش نصیب ہے۔ میں تینوں تسلی جی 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 جی، میں نہ کرا انہاں جواناں نوں ایک منٹ صبر، توں آدا ہے براوا پوری شہادت پڑھ، ایک کرے سن جوان برداشت بے حیا ان راہ دسے مٹی دے جان پئیے، جنی ہوئی تلیا ٹیک کے اٹھی ہاتھ بان کے آ دیے مار جلی ائی، ہن تے دس میرا بابا۔ علمان علمان علمان، مرحبا مرحبا۔ ہاتھ نہ بنو، ہاتھ نہ بنو، میری نوکری ہے حسین دا، ایک بھی آدمی بھائی علی جان میری او سترے جس تے مجلس ختم ہوویں دیاں، ہو سکدا ہے اس دے بعد میں شبی بلوا لواں، او شریفوں اس کمی نے آکھے جے حسین دی دیئے تا ہن میرے نال کھڑ میں تن راہ دساواں، او شریفوں معصومہ کھڑ گئی اس کمی نے تیر کمان چ رکھیا ہے، ٹبے تے بہ گیا دے جی دے تیر جاوے توں وے دھی رہوے دیوے دی پئی آئی اس بے حیا، تیر چلایا دی دے وے دے تیر سینے چ لگا، بابا بابا کر کے دوڑیا دی اندی پئی آئی وے میرا غریب۔ علمان علمان، کیمرہ سیدھا رکھ بھائی، اوئے نہ پھیر توں رون دے جویں کوئی روندا ہے، جی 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 آزادار، میں تیری جتیاں دے نوکر، جدا پیو نو تیر لگدا ڈٹھا، ہن آ گیا اگے مرتجے سے، تسا اتنا رو بیٹھے ہو، میں زندگی دے آخری ساہ تائی دعا کرا، میری دعا تھوڑی ہے، جدا تالے ہو تواڈا پرسا ڈیرے پر، جیڑی میری ان علی حسین پنی ہوئی خیرات میں پڑھنا، نو دا اکو مصرا تے وا، تمہیں نوا خانہ نو ممبر دے کے ٹر جاونے، جدا ہاتھ زندگی اے سینے تے نہ آیا ہوئے، اگے مرتجے سے تیراں لے انو ہٹائندا ہوندا اے، توڑے قدم ستاراں ہر قدم تے روک کے پوچھدا حسین دی دھی کوئی تکلیف تا نہیں آئی؟ ہائیو میرا اللہ، ہائیو میرا اللہ، ہائیو میرا اللہ۔ تھی سارے راہ مرتجے پیچھے سوچیں دی آئیے، میں منج منتا کرے سا قاتل نہ مارے، عزت والے ادو تھی آئیے، ادو قاتل اپنی آماد دی پہلی اطلاع دیتی ہے۔ معاف کرنا، معاف کرنا، ہن آکھے نے مصائب پڑھ تو پھر میں پڑھدا۔ ہائے حسین، شاباش ماتم کرن والے، شاباش ماتم کرن والے۔ بھائی جی اجازت ہے میں غریب دے دکھ پڑھا، انسان دے رومن دی ایک حقیقت دے گریے دی حد ہوندی ہے، تو سر رومن دی حد کر چھوڑی، ایک گھنٹہ مسلسل بندہ کتھائی نہیں رو سکتا، تو انو گھنٹہ ہو گیا لگاتار ماتم کریں دیا،
ਤੁਸੀਂ ਦੱਸਦੇ ਬੈਠੇ ਹੋ ਸਾਡਾ ਹੁਸੈਨ ਤੂੰ ਵੱਡਾ ਰਿਸ਼ਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਫਿਤਰਤ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਜਿਹਨਾਂ ਦੀਆਂ ਛੋਟੀਆਂ ਧੀਆਂ ਧੀ ਪਿਓ ਨੂੰ ਮਰਦਾ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦੀ, ਮਰੀਂਦਾ ਕਦਾਂ ਵੇਖ ਸਕਦੀ ਹੈ। ਇਸ ਪਹਿਲੀ ਜ਼ਰਬ ਮਾਰੀ ਹੈ ਧੀ ਹੱਥ ਵੱਧੇ ਨੇ, ਇਸ ਦੂਜੀ ਜ਼ਰਬ ਮਾਰੀ ਹੈ ਮੈਂ ਪਾੜੀ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਜ਼ਰਬਾ ਮਰੇਂਦਾ ਕਿਵੇਂ ਰਿਹਾ। ਧੀ ਮਿੰਨਤ ਕੀਤੀ ਹੈ ਇਸ ਤ੍ਰੀਜੀ ਜ਼ਰਬ ਮਾਰੀ ਹੈ ਧੀ ਨੇੜੇ ਆਈਏ, ਉਹ ਸਜਦਾ ਇਸ ਚੌਥੀ ਜ਼ਰਬ ਮਾਰੀ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ, ਦੋਵੇਂ ਹੱਥ ਖੰਜਰ ਚ ਪਾਏ ਨੇ। ਮਾਫਰੀਨ ਮਰਹਬਾ, ਜਿਹਨੇ ਮੁਰਤਜਿਲ ਦੀ ਬਾਗ ਲਈ ਵਧਿਓ, ਜ਼ਰਾ ਸ਼ਬੀ ਸਾਹਮਣੇ ਲੈ ਆਓਗਾ, ਜ਼ਰਾ ਸ਼ਬੀ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਲੈ ਆਓ। ਮੇਰਾ ਮਰਸੀਆ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੇ ਤਾਈਂ ਇੱਕ ਬੰਦਾ ਜਗ੍ਹਾ ਨਾ ਹਯਾਤ ਹੌਸਲੇ ਨਾਲ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਅੱਗੇ ਆਖਿਆ ਮੇਰਾ ਪੀਰ ਭਾਈ ਹੈ, ਮੈਨੂੰ ਮਸਾਹਿਬ 'ਚ ਨਾ ਛੇੜ, ਬੰਦਾ ਹੇਕ ਪੈਰਾਂ 'ਤੇ ਉੱਠ ਕੇ ਘਰ ਨਾ ਜਾਵੇ, ਮੈਂ ਸ਼ਹਾਦਤ ਪੜ੍ਹਾਂ, ਮਗਰ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਨਹੀਂ ਮਾਤਮ, ਮਕਸਦ ਆਈ ਮਾਤਮ ਹੋ ਗਿਆ, ਹਰ ਹੱਥ ਸੀਨੇ ਤਾਈਂ ਪਾ, ਰੋਣ ਦੇ ਯਾਰ ਛੋੜ ਦੇ ਛੋੜ ਦੇ, ਕਈ ਨਹੀਂ ਮਰ ਵੰਜਣਾ, ਮਾਰੋ ਧੀ ਗਈ ਹੋਵੇ ਆ ਜਾ ਚੌਂ ਕਦਮਾਂ 'ਤੇ ਪਿਓ ਮਰੀਂਦਾ ਡਿੱਠਾ। ਹਾਏ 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 ਹੁਸੈਨ, ਜਿਵੇਂ ਕੋਈ ਰੋਂਦਾ ਇੰਜ ਰੋਣ ਦੇ, ਜਿਸ ਬੰਦੇ ਘਰ ਤਾਈਂ ਰੋਣ ਵਾਲੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਹੈ, ਜਦਾਂ ਧੀ ਖੰਜਰੇ 'ਚ ਹੱਥ ਪਾਏ, ਇਸ ਕਮੀਨੇ ਇੰਜ ਹਟਾਏ, ਸੱਤ ਕਦਮਾਂ 'ਤੇ ਵੰਜਣੀ ਹੈ। ਹਾਏ ਮੇਰਾ ਅੱਲਾ, ਹਾਏ ਮੇਰਾ ਅੱਲਾ, ਹਾਏ ਮੇਰਾ ਅੱਲਾ, ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਤੇਰੀ ਧੀ ਨੂੰ ਛਿਣਕ ਦੇਵੇ, ਤੂੰ ਬਦਲੇ ਲੈਣ ਡੁਰ ਪਾਉਂਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਨੂੰ ਤਮਾਚਾ ਲੱਗਿਆ ਹੈ, ਫੁਰਾਤ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖਿਆ, ਦਿਨ ਮੈਡੀ ਗੁਰਬਤ ਵੇਖਿਆ ਬਾਸ, ਮੇਰੀ ਧੀ ਤੂੰ ਸ਼ਿਮਾਰ ਮਰੇਂਦਾ ਪਿਆ, ਮੇਰੀ ਬਤ ਵੇਖਿਆ ਬਾਸ ਫਿਰਾ, ਮੇਰੀ ਧੀ ਸ਼ਿਮਾਰ ਮਰੇਂਦਾ ਪਿਆ, ਮੇਰੀ ਗੁਰ ਮਾਤਮ ਹੁਸੈਨ।